سائين جن پاڻ ارشاد مبارڪ فرمايو ته سڄي قرآن مجيد جو نچوڙ سورت فاتحه ۾ آ. فاتحة الڪتاب، ام الڪتاب، سبع مثاني، 20 نالا آهن انهيء جا. ساري قرآن مجيد جو نچوڙ سورت فاتحه ۾ آ ۽ سورت فاتحه جو نچوڙ بسم الله الرحمٰن الرحيم ۾ آ ۽ بسم الله الرحمٰن الرحيم جو نچوڙ بسم الله جي بي ۾ آ ۽ بسم الله جي بي جو نقطو مان علي آهيان. سبحان الله نعري حيدري. بسم الله جي بي جو نقطو مان علي آهيان. عالمن بزرگن به انهيء سان گڏ اها حديث پاڪ لکي آ، اها توهان به ياد ڪري ڇڏي، ڇو ته اسان ۽ اوهان مغالطي ۾ پيل هون نه. پاڻ ڪريم فرمايو ته انا مدينة العلم. ٻيهر پڙهان ٿو ياد ڪندا هجو يا. انا مدينة العلم و ابو بڪر اساسها و عمر جدارها و عثمان سقفها و علي بابها. يا پوري حديث ئي ائين آهي. انا مدينة العلم ابو بڪر اساسها و عمر جدارها و عثمان سقفها و علي بابها. هي مسجد شريف ٺهي پئي آهي نه توهان جي ڪورو انهيء جا به بنياد پيل آهن. هيٺ ڊي پي سي وغيره هوندي بنياد آهي. وري پوء انهيء جون ڀتيون کڄيون آهن. ڀتين کان بعد ۾ ان جي مٿان ڇت پئي آهي. هاڻي اها اندر پوري هڪڙي مسجد ٿي وئي. اندر قرآن مجيد به پيا آهن، صفون به پيون آهن، لائوڊ به پيا آهن، وغيره وغيره سڀ ڪجهه پيو آهي. وري پوء انهيء مسجد شريف کي دروازو، هاڻي ته ٽي دروازا آهن، اڳي ته هڪ دروازو قبائي مسجدون هونديون ڳوٺن ۾، هڪڙو دروازو به ان ۾ لڳي ويو. پاڻ ڪريمن فرمايو ته انهيء عمارت، اسلام هڪ عمارت آ جنهن ۾ سڀ علم موجود هن، 52 علم هن. قرآن مجيد خود علمن جو مجموعو آ. جنهن جي لاء قرآن مجيد خود ارشاد فرمائي ٿو، رطب ولا يابس الا في ڪتاب مبين. سبحان الله سبحان الله سبحان الله. قرآن مجيد خود فرمائي ٿو ته رب رحمان فرمايو ته ساري ڪائنات ۾ ڪا به آلي ۽ سڪل شيء رهيل ناهي جيڪا مان رب رحمان قرآن مجيد ۾ لکي نه موڪلي هجي. سڀ ان ۾ لکيل آهي. هڪ جاء تي ته ائين به فرمائي ته صغير ولا ڪبير مستقر. فرمائي ته مان ڪا ننڍي نه ڇڏي آ نه ڪا ڪائنات ۾ وڏي شيء ڇڏي آ جيڪا مون قرآن مجيد ۾ لکي نه هجي. هي سڀ ذڪر قرآن مجيد ۾ آهي. ٽين جڳهه تي ته هي لفظ فرمايائين تبيانا لڪل شيء هدًا ورحمة وبشريٰ للمسلمين. سبحان الله سبحان الله. ٽيهن پارن وارو قرآن مجيد آهي. تبيانا لڪل شيء ڪائنات ۾ ڪائنات ۾ الله جي ذات کان علاوه ڪائنات ۾ ڪا به اهڙي شيء مان نه ڇڏي آهي جيڪا قرآن مجيد ۾ نه لکي وئي. هيء هڪڙي عمارت آهي. ان عمارت ۾ اهي سڀ علم، 52 علم سڀ ان عمارت ۾ آهن. الله جي الله جي محبوب فرمايو ته انا مدينة العلم انهيء شهر علم واري جو اڳواڻ مان آهيان. ابوبڪر انهيء جي بنياد آهي، عمر انهيء جون ڀتيون آهن، عثمان انهيء جي ڇت آهي، علي ان جو دروازو آهي. سبحان الله سبحان الله. ابن عساڪر به لکيو آهي. هاڻي ٽيون ڀيرو آخري ڀيرو اها حديث پڙهان ٿو تان ته اوهان سڀ انهي کي ياد ڪري وڃو ڇو ته اسان وٽ اها حديث ڪٽي سٽي ماڻهو ٻڌائيندا آهن انا مدينة العلم و علي بابها. انا مدينة العلم و ابو بڪر اساسها، عمر جدارها، عثمان سقفها و علي بابها. جيڪو اها اڌ حديث پڙهي نه هوندو ان کي ٻانهن کان جڏهن چوي سائين اها پوري حديث اها هيئن آهي اوهان ان کي هيئن پڙهو.